السلام علیکم، تربو 385 میسی ملت فرگوسن، اور ایئر کلینڈر بھی اس کے ساتھ ڈرائی ہم نے لگایا ہے، اور سات کالا گوبا اس میں اس کے ساتھ استعمال کر رہے ہیں، یہ دیکھ سکتے ہیں، ٹھیک ہے، اور یہ کھیلیے ہیں جناب ہماری بھنڈی کی، اور اس میں ہم اس کی ابھی پرفارمنس چیک کرتے ہیں، یہ لو، انشاءاللہ 1500 ایکسیلیٹر رکھیں گے، میں خود ڈرائیو کر رہا ہوں، یہ میرا بھائی ایک ویڈیو بنائے گا، تھوڑی پیچھے ہو کے بنائی ہیں، بلے ویکھن دی کڑو جی، پیچھے پیچھے
ਵੀ ਪਰਫੋਰਮੈਂਸ ਦਿੱਤੀ ਹੈ। ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਇਹਨੂੰ ਡਰਾਈਵ ਕੀਤਾ ਨਾਨ ਟਰਬੋ ਦੇ, ਲੇਕਿਨ ਗੱਡੀ ਬਹਿ ਜਾਂਦੀ ਸੀ ਇਸਦਾ ਲੋਡ ਆਰ ਪੀ ਐਮ ਦੇਖ ਸਕਦੇ ਹਾਂ, ਬਿਲਕੁਲ ਬਿਲਕੁਲ ਇਹਦੇ ਆਰ ਪੀ ਐਮ ਦੇਖ ਲਓ ਔਰ ਬਿਲਕੁਲ ਦੋਵਾਂ ਨਾ ਹੋਣੇ ਜੈਸਾ ਹੈ, ਠੀਕ ਹੈ ਦੋਵਾਂ ਔਰ ਹਾਲ ਦੇਖ ਲਓ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਬਹੁਤ ਹੀ ਅੱਛੀ ਪਰਫੋਰਮੈਂਸ ਦੇ ਰਿਹਾ ਹੈ।